ئېسىڭىزگە سالساق، بىزنىڭ پروگراممىمىزنىڭ مەقسىتى مىللىتىمىزنىڭ تەرەققىيات يولىدا تىنماي ئەمگەك قىلىپ كېلىۋاتقان يۇرت ئىچىدىن چىققان يىگىت باشلىرى، خانىم-قىزلىرى، شۇنداقلا ئاقساقاللار كېڭەشلىرىنى سىز بىلەن بىللە تونۇشتۇرۇش. بۈگۈن بىزدە پروگراممىمىزدا مېھماندا بولسا مېدېۋ ناھىيەلىك خانىم-قىزلار كېڭىشىنىڭ رەئىسى ئىلاخۇنوۋا تۇرانقىز ھەدىمىز. ئەمدى سۆزىڭىزدە ھازىر پاندېمىيە دەپ قالدىڭىز، ئېلىمىزگە 1-2 يىلنىڭ ئىچىدە يېتىپ كەلگەن بۇ پاندېمىيەدە ھەممىسىگە ئوڭاي بولغان يېرى يوق. يەنە دېگەن بىلەن بەرىبىرما ئاڭلىشىمچە سىلەرنىڭ ئىشلىرىڭلار بۇ ۋاقىتتىمۇ توختىمىدى. مۇشۇ پاندېمىيە ۋاقتىدا ھەدە ئەلگە قانداق ياردىمىڭلار تەگدى؟ مۇنۇ تاغقا ئەچىقىپ، بىر كۆڭلىمىزنى كۆتۈرۈپ، يۇرتنى يۇرتقا قوشۇپ، شۇنچىلىك خۇشال بولۇپ كەلدۇق. پات-پات يوقلاپ تۇرىدۇ، ماشىنا بىلەن كەپتۇ. كېلىپ ئەدەر-قەنت، گۈرۈچ، ئۇن، بىر نېمىلەرنى ئاشۇنداق بېرىۋېتىپ كەتتى. بېشىم كۆككە يەتتى. ئەمدى تارتقان جاپالارنى قايتۇرۇۋاتىدۇ. ۋاي، ھەر بىر پرازنىكلار كەلسە، ئاشۇنداق تەبرىكلەپ كېلىدۇ، پاداركىنى بېرىدۇ، ئىسسىق سۇلارغا ئاپاردى. تۇرانقىزغا رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئەزىز ئېكران ئالدىدا ئولتۇرغان قەدىرلىك تېلېتاماشىبىن. ئېفىردا قەدەم تېلېكانالى تەقدىم قىلىپ ئولتۇرغان ھازىرقى زامان قەھرىمانلىرى ناملىق پروگراممىسى. سىلەر بىلەن بىللە مەن، ئابدۇمانان ماخمۇتجان. ئېسىڭىزگە سالساق، بىزنىڭ پروگراممىمىزنىڭ مەقسىتى مىللىتىمىزنىڭ تەرەققىيات يولىدا تىنماي ئەمگەك قىلىپ كېلىۋاتقان يۇرت ئىچىدىن چىققان يىگىت باشلىرى، خانىم-قىزلىرى، شۇنداقلا ئاقساقاللار كېڭەشلىرىنى سىز بىلەن بىللە تونۇشتۇرۇش. بۈگۈن بىزدە پروگراممىمىزدا مېھماندا بولسا مېدېۋ ناھىيەلىك خانىم-قىزلار كېڭىشىنىڭ رەئىسى ئىلاخۇنوۋا تۇرانقىز ھەدىمىز. تۇرانقىز ھەدە، ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئېفىرىمىزغا خۇش كەپسىز. خۇش كۆردۇق. ئەمدى بۈگۈنكى سۆھبىتىمىزنى مۇشۇ ئۆزىڭىز ھازىر خىزمەت قىلىپ كېلىۋاتقان ئىشىڭىزدىن باشلىساق، سىز مۇشۇ رەئىسلىك خىزمىتىڭىزگە، ۋەزىپىڭىزگە قانداق كەلدىڭىز؟ ئەمدى بۇ بىزنىڭ مېدېۋ ناھىيەسىنىڭكى خانىم-قىزلارنىڭ رەئىسى بولۇپ، ئادىكوۋا ئايگۈل ئەزىموۋنا دېگەن ھەدىمىز مۇشۇ 30 يىل بايانىدا، ناۋېرنا، خىزمەت قىلىپ كېلىۋاتىدۇ. ھازىرمۇ بىز بىلەن بىللە، ئەمدى ياش چوڭ بولدى، كىچىككىنە تەن سالامەتلىكلەر بىلەن دېگەندەك، مېنىڭكى كاندىداتۇرامنى نېمە قىلىپ، شۇنىڭ بىلەن مېنى مەدەنىيەت مەركىزىدە سايلىدى خانىم-قىزلار رەئىسى. بىر 2.5 يىلدەك بولدى ئۇ يەردە ئىشلەۋاتقىنىمغا. نو، بىراقتا شۇ ئايگۈل ھەدەم بىلەن بىز 10 يىلدەك ياردەمچىسى بولۇپ، مۇشۇ مەدەنىيەت مەركىزىنىڭ ھەممە ئىشلىرىغا قاتنىشىپ كېلىۋاتىمەن. خەلقنىڭ كۆڭلىدىن چىقىش ئوڭاي ئىش ئەمەس. ناھايىتى كۆپ كۈچنى تەلەپ قىلىدىغان خىزمەتلەرنىڭ بىرى. شۇنداق بولسىمۇ، قانداق ۋەزىپىلەرنى تەلەپ قىلىدۇ بۇ سىزنىڭ خىزمىتىڭىز؟ ئەمدى بىزنىڭكى مەدەنىيەت مەركىزى بولغاندىكى، شەھەرلىك مەدەنىيەت مەركىزىدە ئەمدى ھەممە سەككىز ناھىيە بار ئالمۇتىدا. شۇنىڭكى بىزنىڭ مېدېۋ ناھىيەسى. شۇ مېدېۋ ناھىيەسىنىڭكى ئۇيغۇرلار بار مەھەللە، مانا، مەسىلەنگە، گورنىي گىگانت، رازۋىلكا دەيمىز، مالوستانىتسا، كۆكتۆبە مەھەللىسى بار، تاتاركا، سايبۇيى، دۆڭ مەھەللە دېگەن مەھەللە. ئەمدى ئۇ يەردە، بۇ يەردە ئۇيغۇرلارنىڭكى شۇنداق مەھەللىدە ئەمدى ئۇيغۇرلار بار مەھەللە. شۇ مەھەللىنىڭ ھەممىسى بىلەن ئىشلەپ، بىزنىڭكى مانا گېزىتلىرىمىز بار، ژۇرناللىرىمىز بار دېگەندەك. شۇلارنى تارقىتىش، گېزىتقا يېزىش، ژۇرنال تارقىتىش، شۇنداق ئىشلار. ئىشقىلىپ مۇشۇ ئۇيغۇرلار بار مەھەللىدە بىزنىڭكى ئۇيغۇرنىڭ مەدەنىيەت مەركىزىنىڭ ئىشلىرىغا ئاشۇلارنى قىزىقتۇرۇپ، قاتناشتۇرۇپ دېگەندەك. بىزنىڭ ئەمدى ئۇرپ-ئادەتلىرىمىز، ئۇيغۇر تىلىمىز ئۇنتۇلۇپ قالمىسۇن. ئۆزۈڭلار بىلىسىلەرغۇ، ھازىرقى زاماندا تولىسى بالىلىرىمىز ئاساسەن ئۇيغۇر، ئورۇسچە سۆزلەپ، ئورۇسچە ئوقۇپ كېتىدۇ. شۇ ئۇنتۇلمىسۇن بىزنىڭكى مەدەنىيىتىمىز دېگەن شۇ ئەڭ بىر مەقسەت شۇ-دە. ئۇنىڭدىن باشقىمۇ ئەمدى جىق ئىشلار، مەدەنىيەت مەركىزىدە ئۆتە جىق ئىشلار بار. مەسىلەنگە، يېڭى يىل باشلىنىدۇ. يېڭى يىلدىما، ئەمدى ھازىر مانا پاندېمىيە بولۇپ توختاپ قالدۇق، 1-2 يىل بولدى. بۇرۇن ئەمدى پاندېمىيەنىڭ ئالدىدا ھەر قاچان يېڭى يىلدا گۈلخانلارنى ئۇيۇشتۇرىمىز. ئۇنىڭدىن كېيىن 8-مارت ئاياللار بايرىمىدا тоже ئاياللارنى يىغىپ، گۈلخانلارنى ئۆتكۈزۈپ، تەبرىكلەپ، ئۇلارغا سوۋغىلارنى بېرىپ دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن 9-ماي كېلىدۇ، غالىبىيەت كۈنى. ئۇنىڭدا ۋېتېرانلارنى، چوڭلارنى تەبرىكلەيمىز. ئۇلارنىڭ ئۆي-ئۆيلىرىگە بېرىپ، سوۋغىلارنى بېرىپ ئۇلارغا. ئەمدى يىل بايامدا جىققۇ مەرىكىلەر. ئاشۇنىڭ ھەممىسىنى ئۆتكۈزۈش بىزنىڭكى بىر ۋەزىپىمىز دەپ سانايمىز-دە. ئەمدى مەن يەنە بىر قېتىم ئېيتىپ كەتكۈم كېلىدۇ. بىزنىڭكى مېدەۋ ناھىيەنىڭكى خانىم-قىزلار رەئىسى بولۇپ، ئايگۈل ھەدەم، ئادىكوۋا ئايگۈل ئەزىموۋنا دېگەن ھەدىمىز مانا 30 يىل بايامدا مۇشۇ ئالمۇتا شەھەرلىك مەدەنىيەت مەركىزىدە خىزمەت قىلىپ كېلىۋاتىدۇ. ھەممە ئىشلار مۇشۇ مەدەنىيەت، شەھەردە قانداق مەدەنىيەت مەركىزىنىڭ ئىشلىرى بولسا، ھەممە ئىشلارنى شۇنداق ئېلىپ، ھازىر مانا ئۇ ھەدىمىزنى ئانىلار كېڭىشىنىڭ رەئىسى دەپ سايلىدۇق. چوڭلارنىڭكى، شۇنداق بولسىمۇ ئۆيدە ئولتۇرمايدۇ. ئاشۇ ئىشلارنى بىز بىلەن بىللە، ھەممە يەردە بىللە. مەن ئويلايمەنكى، ئاشۇ ئايگۈل ھەدەمنى مەن مۇشۇ ستۇدىيەگە تەكلىپ قىلىپ، ئىشلىگەن ئىشلىرىدۇق. ئۆتە كۆپ قىزىق ئىشلارنى دەپ بېرىدۇ. ئۆتە كۆپ ئىشلىرى، قىلغان ئىشلىرى ئۆتە كۆپ. شۇنداق مېنىڭ بىر ئۆزىڭىزنىڭ تىلىكىم بار سىلەرگە. قەدەم تېلېۋىزىيەسى. ئەلۋەتتە، كېلەچەكتە بۇيرۇۋاتسا، ئايگۈل ھەدىمىزمۇ مەن ئويلايمەن، ئۆزىڭىز ئېيتقاندەك، مىللىتىمىزنىڭ تەرەققىياتىغا چوڭ ئۈلۈش قوشۇۋاتقان ھەدىلەرنىڭ، ئاياللارنىڭ بىرى بولغانلىقتىن، كېلەچەكتە مۇشۇ بىزنىڭ ستۇدىيەمىزدە مېھماندا مىننەتلىك تۈردە بولىدىغان بولىدۇ. ئەمدى سۆزىڭىزنى ھازىر پاندېمىيە دەپ قالدىڭىز، ئېلىمىزگە 1-2 يىلنىڭ ئىچىدە يېتىپ كەلگەن بۇ پاندېمىيەدە ھەممىسىگە ئوڭاي بولغان يېرى يوق. يەنە دېگەن بىلەن، بەرىبىرمۇ ئاڭلىشىمچە سىلەرنىڭ ئىشلىرىڭلار بۇ ۋاقىتتىمۇ توختىمىدى. مۇشۇ پاندېمىيە ۋاقتىدا ھەدە ئەلگە قانداق ياردىمىڭلار تەگدى؟ ئەمدى مەن بايا بىزنىڭكى مەدەنىيەت مەركىزىنىڭ ئىشلىرى توغرىلىق ئېيتىپ كەتتىم. يەنە بىر ئېيتىدىغان ئىشىمىز، 1-ئىيۇن بالىلارنى قوغداش كۈنى. شۇنىڭغا باغلىق بىز ھەر يىلى ناكا بالىلارنىڭكى ئىنتېرناتى بار. شۇ شەھەردە، بىزنىڭ ئالمۇتىدا. شۇ ئىنتېرناتقا ھەر يىلى 1-ئىيۇندا ياردىمىمىزنى كۆرسىتىمىز. بۇ پاندېمىيەنىڭ ئالدىدا ئەشەگە بېرىپ، ئۇلارغا سوۋغىلارنى بېرىپ، ئۈستەللەرنى نېمە قىلىپ، تاماقلارنى، ئۇنىڭدىن كېيىن ئارتىسلارنى قىچقىرىپ، ئەشەگە كونسېرتلارنى قويۇپ، ئاشۇنداق ئىشلارنى قىلغان بىز. ئەمدى ھازىر پاندېمىيە بولغاندىكىن، شۇنداق بولسىمۇ، بىز سوۋغىلىرىمىزنى يىغىشتۇرۇپ، ھەممە ناھىيەلەر ئەشەگە بېرىپ، ئەمدى جىق ئادەم بارمىدى، شۇنداق بولسىمۇ بېرىپ، بۇلار بالىلارنىڭ ھەممىسىگە شۇ سوۋغىلارنى نېمە بىلەن ياردەم، ياردەم، قانداق ياردەم كېرەك، ئۇلار دەيدىغۇ ئۆزلىرى، شۇ ئىنتېرناتنىڭكى نېمىلىرى. شۇ ئاشتاق ياردەملىرىمىز توختىمىدى، ئۇ ئىشلارنى قىلىۋاتىمىز. ئۇنىڭدىن كېيىن بىيىل مانا ئاق ئانىلىق، ئاق ياۋلۇقتا ئانىلار دېگەن بىر نېمە باركەن، لايىھە. شۇلارنىڭ، ئاشۇلار بىلەن بىللە بىز مۇنۇ ۋېچنىي ئوگۇن دەيمىزغۇ، ئۆچمەس ئوت. ئەشەگە مانا پانفىلوف پاركىغا بېرىپ، ئەشەدە مۇشۇ بىزنىڭكى ئالمۇتا شەھەرلىك سەككىز ناھىيەنىڭ خانىم-قىزلىرى، رەئىسلىرى، يەنە باشقا بىر ئاياللار ئىنستىتۇتلاردىن كەلگەن. مۇشۇ يادرولۇق يېرىلىشقا قارشى چارە-تەدبىر ئۆتكۈزۈپ، ئەشەدە گۈللەرنى قويۇپ، دۇنيا يۈزىدە مۇشۇ يادرولۇق يېرىلىش بولمىسىكەن دېگەن شۇنداق كېلەچەكتە تىنچلىق بولسىكەن دېگەن مەقسەتتە. دېگەن شۇنداق مەقسەتتە ئاشۇ نېمىلەرنى، ئۇ كارتىلارغا چۈشۈرۈپ، ۋىدېئولارغا چۈشۈرۈپ، ئاشۇنى ھەممە يەرلەرگە ئەۋەتىپ دېگەندەك. ئەمدى دۇنيا يۈزىدە شۇنداق بىر تىنچلىق زامان بولسىكەن، بىزنىڭ بالىلىرىمىز ئۈچۈن، نەۋرىلىرىمىز ئۈچۈن دېگەن ئاشۇنداق بىر ئىش باشلاندى. مەن ئويلايمەنكى، ئۇ ھەر يىلى بولىدۇ دەپ ئويلايمەن، توختاتمايدۇ دەپ ئويلايمەن. بىزمۇ شۇنىڭغا قاتنىشىپ، ئۆزىمىزنىڭ قولىمىزدىن كەلگەن ياردىمىمىزنى قىلىمىز دەپ ئويلايمىز. ھۆرمەتلىك، قىممەتلىك بالىلىرىم، كەلگەن قەدەملىرىڭلارغا نۇر ياغسۇن. ئەگەر مۇنۇ رەزىلكى ژۇتى قويمىسا سىيلايدۇ بىزنى چوڭ دەپ. شۇنداق ئۆمدۇق. بىر چىن روزا رامزانلاردا ئوچېرت تەگمەتتى. بىر-بىرىمىزنى چاقىرىدىغانغا. ھازىر سوغۇلۇپ كەتتى، مانا 2-3 يىل بولدى. بىرىمىزنى بىرىمىز كۆرمەسلا بولۇپ كەتتۇق. بۈگۈن مۇنۇ تاغقا ئەچىقىپ، بىر كۆڭلىمىزنى كۆتۈرۈپ، ژۇتنى ژۇتقا قوشۇپ، شۇنچىلىك خۇشال بولۇپ كەلدۇق. پات-پات يوقلاپ تۇرىدۇ. پرازنىكلاردا پاداركىنى بېرىپ تۇرىدۇ، ئۇنتۇمايدۇ. ھەر ۋاقىتتا ئەتەر ئەكېلىدۇ. ئاھ، ئۇھ دەپتۇق. شۇلارنىڭ دۆلىتىنى خۇدايىم كۆرسىتىۋاتىدۇ. جاپا تارتقان دۆلەتلەرنى قاتىلىپ خورما ياخشى بولۇپ قاپتۇ. ئۇنى يۇرتىمىزدا خورمامدان پات-پات چايلار چىقىپ قالدى. رامزان بىر-بىرىمىزنى ھۆرمەتلەپ ئىزدىشىدىغان بولۇپ قالدۇق. ئەشۇلاردىن ئاتىشىپ كۈلىدۇق. شۇ ھازىر مەن ئۆزۈمگە ئېيتسام، پاداركىنى بېرىپ تۇرىدۇ، ئۇنتۇمايدۇ. ھەر ۋاقىتتا ئەكېلىدۇ. ئەجىلى قاي ۋاقىتتا ماشىنا بىلەن كەپتۇ. كېلىپ ئەزەر قەنت، گۈرۈچ، ئۇن، بىر نېمىلەرنى ئاشۇنداق بېرىۋېتىپ كەتتى. بېشىم كۆككە يەتتى. ئەمدى تارتقان جاپالارنى قايتۇرۇۋاتىدىغۇ خورمامدا. ئابدۇرەھىم تۇران قىز مانا بۈگۈن يوقلاپ كەپتۇ يەنە. مىڭ رەھمەت. تاپانلىرىدىن گۈل ئۈنسۇن، ئۆمرى ئۇزاق بولسۇن، بالىلىرىنىڭ راھىتىنى كۆرسۇن. مانا خەقلەرگە قانچىلىك ياخشىلىق قىلىپ، ئاشۇ مېڭىۋاتقان ئاياقلىرىدىن گۈل ئۈنسۇن. ئىشقىلىپ، بۇ ئالەمدە بىر 5-10 كۈن ياشايمىزكەن، شۇنىڭغا يەنە كىچىككىنە قېتىشماي، ئۇنداق-مۇنداق قىلمىسا، ئۇ بىكار قۇرۇق سۆز. كىم بولسا ئامان بولسۇن، يۇرتىمىز ئامان بولسۇن، تىنچلىق بولسۇن، بالا-چاقىلىرى ئامان بولسۇن. ياخشىلىقتىن باشقا نېمە تىلەيمەن؟ ھەممە ئۆيگە ياخشىلىقلار بولسۇن، بالا. ئەسسالامۇئەلەيكۇم. كەلگىنىڭلارغا رەھمەت. مەن بولسام مۇشۇ ماڭىستان سۈمەلىسىدە 59-يىلدىن باشلاپ تۇرۇۋاتىمەن. شۇ ئەمدى مۇشۇ ئىشلەپ، مۇشۇ پېنسىيەلەرگە، مۇشۇ زاۋۇتلاردا ئىشلەپ پېنسىيەلەرگە چىقتۇق. ئەمدى مەيدە يۇرت ئارىسىدا دېسەك، بۇنى مانا يېڭىدىن بولغان يىگىت بېشىمىز رەھىم، بىرامدا ھازىر ياخشى، ياخشى ئىشلەۋاتىدۇ. تالاي يەرلەرنى، كۆرمىگەن يەرلەرگە ئاپىرىپ، تاغلارغا ئاپاردى، ياقتا ئىسسىق سۇلارغا ئاپاردى. شۇلارغا ئەمدى كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز-دە. سىزگە رەھمەت، تۇران قىز. رەھىم، ساڭا رەھمەت. مۇشۇنداق ئىشلەۋېرىڭلار. ياشلارنى ئاشۇنداق كۆتۈرۈپ. مۇنۇ گازېتلارنى يېزىپ بېرىدۇ. بۇرۇنقىدا چىن تۆلەپ نېمە قىلاتتى، ھازىر بىزنى مانا چوڭلارغا دەپ بىكارغىلا ئەكىپ بېرىدىغان بولدى. ئۇنىڭ كۆپ، كۆپ رەھمەت. ۋاي، ھەر بىر پرازنىكلار كەلسە، ئاشۇنداق تەبرىكلەپ كېلىدۇ. پاداركىنى بېرىدۇ. دېگەن بىلەن ياخشى. ئەمدى ئۇ مەنىڭ ئىچىدە يامان قىلمايدۇ. ئەسسالامۇئەلەيكۇم، يۇرت، قېرىنداشلار، بالىلىرىم، يۇرتۇم. ئەمدى بۇ يەردە بىزنى سورىسىڭىز، ئۇزۇن يىللار بولدى بالام. بۇ يەتتە تۇغۇنۇمغا 60، 70 يىل بولۇپ قالدى. 60 يىل بولدى تولۇق. 60 يىلدىنمۇ ئاشتى. مەن بولسام يالغۇز ئادەم. باش پانارىم 92-يىلى دۇنيادىن ئۆتتى، قايتىش بولۇپ كەتتى. بىر تال قىزىم بار، رەھىمجانلار بىلىدۇ. ئۇ قىزىمنى بېقىپ، چوڭ قىلىپ، تۇرمۇشقا چىقىرىپ، ئۈچ بالىسى بار. جاغدايى بولماي، مېنى دەپ يالغۇز، مۇنى ئۆيلەردە يالغۇز ئاپام، بىر نېمە بولۇپ قالسا قارايدىغان ئادىمى يوق، يۆلەيدىغان ئادەم يوق دەپ، مېنىڭ بىلەن ھازىر، بىراق ئىشتا ئەسقاتقان ئوغۇل بالا يوق مېنىڭدە. يالغۇز ئۆزەم. مۇشۇ يۇرتقا ھېچبىر ھالىمنى ئېيتمىدىم. ئۆزەم 30 يىل زاۋۇتتا ئىشلىدىم. زاۋۇتتا ئىشلەپ، ئىككى پۇتلىرىم ماڭالماس بولۇپ قالدى مانا. ھازىر پۇتلىرىم ماڭمايدۇ ياخشى. تالادا خادانوك بىلەن ماڭىمەن. ئۆيدە تاياق بىلەن. ھال سوراپ كەلگىنىڭلارغا مىڭ بىر رەھمەت سىلەرگە. تۇران قىزغا رەھمەت. رەھمەت تۇران قىز كەلگىنىڭىزگە. 56-يىلدا سېلىنغان بۇ ئۆي. شۇنى چاپلاپ-چاپلاپ، يالاپ-يالاپ، ئەيتەۋېرىپ ئۆمۈر كۆچۈرۈپ كېلىۋاتىمەن. كېتەيلى دېسىڭىز، يۇرتنى تاشلىمايمىز. ھۆكۈمەت ئامان بولسۇن، تاشلىمايدۇ ھېلىقى، جېسىرنى قاڭقىتمايدۇ، يېتىمنى يىغلاتمايدۇ دەپ ئىش قىلىپ، مۇشۇنداق بىزنىڭ، بىزدەك قېرىلارغا قارىغىنىڭلارغا مىڭدا بىر رەھمەت. ئاللادىن يانسۇن، ھۆكۈمەت ئامان بولسۇن، يۇرت ئامان بولسۇن، ئېلىمىز ئامان، يۇرتىمىز تىنچ بولسۇن، بالام. دۇئا بىلەن. جۈرۈۋاتىمىز. بىر پارچە ناننى ھۆكۈمەت پېنسىيە بېرىدۇ كىچىككىنە، شۇنى يەۋاتىمىز. شۇ ئەمدى ئەبەي دەپ كەتتىمغۇ، 9-ماي بايرىمىدا بىز توختاتمىدۇق. ئۆزىمىزنىڭ نېمىنىڭكى، ناھىيەمىزدىكى ھەر بىر مەھەللە، ئۇ مانا ئېيتىپ كەتكۈم كېلىدۇ، ھەر بىر مەھەللىنىڭكى يىگىت باشلىرى بار، خانىم-قىزلىرى بار، بىزنىڭكى ياردەمچىلىرىمىز-دە ئۇلار. ئاشۇلار بىلەن مەسلىھەت قىلىپ، ھەر بىر مەھەللە ئۆزلىرىنىڭ مەھەللىسىدىكى چوڭلارنى، ئەمدى ھازىرغۇ ۋېتېرانلار قالمىدىغۇ ئەمدى. چوڭلار ئاسنوۋنوي، дети войны دەپ قويدىغۇ، سوقۇش ۋاقتىدىكى بالا بولغان. شۇلار مانا ھازىر 80-90 ياشلارغا كىردى. ئاشۇ چوڭلارنى ئۆيدە-ئۆيگە بېرىپ تەبرىكلەپ، ئۇلارغا سوۋغىلارنى ئاپىرىپ، شۇ ھازىرقى پاندېمىيە ۋاقتىدا بولسىمۇ بىز ئۇنداق ئىشلارنى توختاتمىدۇق. 8-مارتتىمۇ ئاياللارنى، چوڭ ئاياللارنى تەبرىكلەپ ئۆيلىرىگە بېرىپ، بىر يەرگە يىغالمىساقمۇ ئۆيدە-ئۆيگە بېرىپ، ئۇلارنىڭ سوۋغىلىرىنى بېرىپ، گۈللەرنى بېرىپ، خۇشال قىلىپ. ئەمدى ئۆزىڭىزنىڭ ئۆمۈربايانىڭىزغا قىسقىچە توختىلىپ كەتسەك، مۇشۇ ئۆزىڭىز تۇرۇۋاتقان مېدېۋ ناھىيەسىگە سىز نەچچىنچى يىلى مۇشۇ يۇرتقا كەلدىڭىز؟ ئەمدى ئۆمۈربايانىم بولغاندا مەن چېلەك ناھىيەسى، قازاقىستان دېگەن سوۋخوز بار، ئەشە يەردە تۇغۇلۇپ ئۆستۈم. 10-سىنىپنى تۈگىتىپ، ئۇنىڭدىن كېيىن ئالمۇتىغا كېلىپ، مۇنداق ئوقۇشلاردا ئوقۇپ، ئىشلارنى ئىشلەپ، ئاشۇنداق قىلىپ يۈردۇق. بۇ مالىي ستانىتسا دەيمىزغۇ، ھازىر ئەشەدە تۇرۇۋاتىمەن. ئۇ يەرگە كۆچۈپ كەلگىنىمگە 20 يىلدەك بولۇپ قالدى. ئەشۇ مەھەللىگە كۆچۈپ كەلگەندىن كېيىن، ئەڭگى شۇ مەھەللىگە ئارىلىشىپ، مۇشۇ مەدەنىيەت ئىشلىرىغا ئارىلىشىپ، ئاستا-ئاستا، كېيىن ئەمدى مانا پېنسىيەگە چىققاندىن بېرى بىر 7 يىل بولدى. مۇشۇ ئىشقا كىرىشىپ، ئەمدى ئىش ئىشلىمىگەندىكىن، مۇشۇنداق ئىشلارنى بولسىمۇ، خەلقنىڭ ئىشىنى، ئىشلارنى قىلايلۇق دەپ، مانا مۇشۇ ئىشلارغا قاتنىشىۋاتقىنىمغا 10 يىل بولدى. ئەمدى ئۆزىڭىزنىڭ كۆڭلىڭىزدىن چىقامدۇ بۇ سىزنىڭ خىزمىتىڭىز؟ ياق، ھېرىپ كەتتىم، بولدى، دەم ئالاي دېگەن كۈنلەر بولدىمۇ؟ ياق، ياق. مەن ئۆزۈم شۇنداق ئادەم مۇمكىن، ئەمدى ھەممە ئادەم ئۇنداق بولۇۋەرمەيدىكەن. جىققىسى قارىسىڭىز، ۋوي، نېمە قىلىمەن ئۇ؟ ئۇ ھېچكىم رەھمەت ئېيتمايدۇ دېگەن ئىشقۇ بۇ. بىراقتا ئەمدى خەلقنىڭ ئىشى، بىز ئۇيغۇر بولغاندىكى، شۇ ئۇيغۇرنىڭكى ئۇرپ-ئادەتلىرىنى بالىلىرىمىز، نەۋرىلىرىمىز ئۇنتۇمىسىكەن دېگەن ھەممە يەردە كۆرسىتىپ، ئاشۇ ئىشلارنى، شۇنىڭ ئۈچۈن ئۆزۈمگە شۇنداق ياخشى كۆرىمەن بۇ ئىشنى. ئەمدى مەن ئويلايمەن، خەلق تەرەپتىن، يۇرت تەرەپتىن رەھمەت ئېيتىلماي قالغان كۈنلەر بولسىمۇ، سىلەرنىڭ بۇ ئاتقۇرۇۋاتقان ئىشلىرىڭلاردىن يۇرت رازى بولۇشى كېرەك. ئەلۋەتتە. 10 ئادەمنىڭ بىرسى رازى بولسا، بىزگە شۇ يېتىدۇ. ئەمدى ھەدە، مەن ئويلايمەن، ئۆزىڭىزمۇ بىلىسىز، ھەر بىر يۇرتتا خىزمەت قىلىۋاتقان سىزگە ئوخشاش ئاكا-ھەدىلەر يالغۇز ئەمەس. ئۇلارنىڭ قېشىدىمۇ ئۆزلىرىنىڭ جاۋابكەرچىلىكىنى بىللە يۈكلەيدىغان ياردەمچىلىرى بولىدۇ. مۇشۇ ھەققىدە ئېيتىپ ئۆتۈپ كەتسىڭىز، سىزنىڭ قېشىڭىزدا قانداق ياردەمچى ئاكا-ھەدىلىرىمىز بار؟ بىزنىڭكى مانا گورنگاۋ مەھەللىسى بار، چوڭ مەھەللە ئۇيغۇرلارنىڭكى. ئۇ يەردە خانىم-قىزلارنىڭ بىزنىڭ ئەمدى ياردەمچىمىز خالىدەم دېگەن خانىم. ئۇنىڭدىن كېيىن مانا ساي بويى دەپ مەھەللە بار. تاتاركا دەپ قويدى ھازىر ئاشۇ نېمىدە، رايوندا. ئۇ يەردە ھۈرقىز ھەدەم دېگەن ئايال، توژا چوڭ ئايال، نەچچە يىللار بولدى ئۇ يەردە ئىشلەۋاتقىلى، خانىم-قىزلار بولۇپ، رەئىس بولۇپ. ئۇنىڭدىن كېيىن كۆكتۆبە مەھەللىسىدىمۇ، ئۇ يەردىمۇ ئانچە جىق بولمىسىمۇ، نو، بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ بىر ياخشى يېرى 10 سېميا بولسىمۇ، ئەشەدە يىگىت بېشى سايلىنىدۇ، خانىم-قىزلارنىڭ سايلىنىدۇ، ھەممە ئىشلارنى شۇنداق بىر ياخشى بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ بىر نېمىسى بار. شۇنىڭغا شۇنداق مەن خۇرسەن بولىمەن. ئۇ كۆكتۆبە مەھەللىسىدە زاھىدەم دېگەن خانىم ياردەمچىمىز. رازۋىلكا مەھەللىسىدە پەرىدەم، توژا شۇ ئۇيغۇر مەدەنىيەت مەركىزىدە ئىشلەيدۇ مېنىڭ بىلەن. شۇ ئاياللار شۇنداق ياخشى ياردەم قىلىدۇ. مەن ئۆزۈم يالغۇز، ناپرىمېر، ھېچنېمە قىلالماتتىم. ئاشۇ قىزلارنى ھەممىسىنى يىغىپ، بىر ئۆزىمىزنىڭ گۇرۇپپىمىز بار. ھازىر ۋاتساپ دېگەن ياخشى بولدى. گۇرۇپپا ئېچىپ، ئەشەدە نېمە يېڭىلىقلار بولۇۋاتىدۇ، نېمە قىلىش كېرەك، ئاشۇنىڭ ھەممىسىنى يازىمەن. ئۇلار شۇنداق مولودسى، ياردەم قىلىدۇ. گېزىتقا يېزىش بولسۇن، بۇياقى ئىنتىزار دېگەن ژۇرنىلىمىز بار. ئۇنى تارقىتىش، ئاياللارنىڭ ژۇرنىلى. شۇ ئىشلاردا چوڭ ياردەم قىلدى ماڭا. ئەمدى يەرلىك ھاكىمىيەت بىلەن سىلەرنىڭ باغلىنىشىڭلار قانداق؟ ئەمدى بىزنىڭ بۇ مەدەنىيەت مەركىزى شەھەرلىك قوغاملىق كېلىشىم بىلەن بىللە ئىشلەيدىغۇ. ئەمدى بىرىنچى ئاتاپ ئۆتەي دېگىنىم، ماھىنۇر خانىم بىزنىڭكى ئىسرائىلوۋا، شۇ مەدەنىيەت مەركىزىنىڭكى ھازىر ئوسمان ئاكامنىڭ ياردەمچىسى، ئوسمانجان ئاكامنىڭ. ئۇنىڭدىن كېيىن روزا خانىم بارخىيېۋا، ئۇ مۇشۇ مەدەنىيەت مەركىزى خانىم-قىزلارنىڭكى ئەڭ، بىزنىڭ ھەممە سەككىز ناھىيەنىڭكى خانىم-قىزلارنىڭكى چوڭ نېمىسى بولۇپ. ئەمدى شۇ ماھىنۇر خانىم بىلەن روزا خانىم ئىككىسى شۇ قوغۇندا كېلىشىم بىلەن ئۇلار ئىشلەيدۇ. ئۇ ياقتىن قانداق نېمە بېرىدۇ بىزگە؟ مۇنداق ئىش ئاتقۇرۇش كېرەك، مۇنداق گورودتا مېروپرىياتىيە بولسا، ئاشۇلارنى ئۆتكۈزۈش كېرەك دەپ. ئۇنىڭدىن كېيىن ئۇلار بىزگە، سەككىز ناھىيەنىڭكى خانىم-قىزلىرىغا، قىزلار، مانا مۇشۇنداق ئىش ئۆتكۈزىمىز، قېنى، داۋايتى دەپ. ئۇنىڭدىن كېيىن بىز ھەممىمىز ئۆزىمىزنىڭ ياردىمىنى قىلىپ، ئاشۇنداق، شۇنداق كېلىشىش بىلەن-دە بىر-بىرىمىزگە، ئاشۇلارنىڭ باشقۇرۇشى بىلەن ۋە روزا خانىم بىلەن ماھىنۇر خانىمنىڭ باشقۇرۇشىدا بىز قالغان ناھىيەلەرنىڭ خانىم-قىزلىرى ئۆزىمىزنىڭ ناھىيەمىزدە بولسۇن يا بولمىسا بىر يەردە، شەھەر بويىچە ئۆتكۈزۈۋاتقان ئىشلار بولسىمۇ، ھەممىسىنى ئاشۇ ھەممىمىز بىرلىشىپ ئاشۇنداق ئۆتكۈزىمىز. ئەمدى مېنى كۆپتىن بېرى قىزىقتۇرىدىغان بىر سوئاللارنىڭ بىرسىنى قويغۇم كېلىۋاتىدۇ. مەن ئويلايمەن، بىزنىڭ كۆرەرمەنلىرىمىزمۇ، تاماشىبىنلىرىمىزنىڭ بىلگۈسى كېرەك. بۇنىڭ ھېچقانداق بىر يوشۇرىدىغان ھېچنېمىسى بولمايدۇ دەپ ئويلايمەن. بەرىبىرمۇ مۇشۇ خىزمەت، ئۆزىمىزنىڭ ئېلىمىزگە، ئېلىمىزنىڭ ئىچىدە مىللىتىمىزگە خىزمەت قىلىپ كېلىۋاتىسىلەر. مۇشۇ خىزمىتىڭلار ئۈچۈن ھاكىمىيەت تەرەپتىن ياكى بولمىسا ئۆزىمىزنىڭ مەدەنىيەت مەركىزى تەرەپتىن سىلەرگە ئىش ھەققى تۆلىنەمدۇ؟ ياق، ئىش ھەققى تۆلەنمەيدۇ. بىراقتا بىزنىڭ ئىشىمىزنى ھەر قاچان ئۇلار باھالايدۇ. باھالايدۇ. ھەر قاچان گراموتىلارنى بېرىپ شۇنچىلىك، ئۇنىڭ كېيىن 30 يىللىق مېداللارنى چىقاردى. ئۇ ھەر قاچان بىزنىڭ ئىشىمىز باھالىنىدۇ. ھەر قاچان بەرىبىرمۇ باھالىنىدۇ دەيسىز. باھالىنىدۇ، كونېچنو، كونېچنو، باھالىنىدۇ. ئەمدى مائارىپ تەرەپكە كەلسەك، ئۆزىڭىز بىلىسىز، ھەدە خەلقىمىزنىڭ تىلىنى، مەدەنىيىتىنى ساقلاپ قېلىش يولىدا مائارىپ، يەنى ئانا تىللىق مەكتەپلەرنىڭ رولى مۇھىم. ئەمدى بىزنىڭ ئاڭلىشىمىزچە، مۇشۇ مېدېۋ ناھىيەسىدە ئانا تىللىق مەكتەپلەر يوق. ئۇ يەردە ئوقۇۋاتقان، بىلىم ئېلىۋاتقان ياشلارنىڭ شۇ ۋاقتىدا كۆپىنچىسى دۆلەت تىللىرىدا بىلىم ئېلىۋاتامدا؟ ياكى بولمىسا ئۇيغۇر تىللىق مەكتەپلەرگە قاتناۋاتقانمۇ؟ بېرىۋاتقانلار بار، بار. ئاتا-ئانىسى، ياق، بىز بالىلىرىمىزنى ئۇيغۇر مەكتىپىگە بېرىمىز دەپ ئۆزلىرى ئاپىرىپ ئەكېلىپ، شۇ ئۇيغۇر قەيدە مەكتەپلەر، دروژبا مەھەللىسىدە، يا بولمىسا گورنىي گىگانت، شۇ ياقلارغا ئاپىرىپ كېلىۋاتقانلار بار. نو، بىراق ئەمدى ئەپسۇس، ئاز، ئۇنداقلار ئاز. تولىسى شۇ ئورۇس مەكتەپلىرىگە بېرىۋاتىدۇ، ئامال يوق. ئۇيغۇر مەكتىپى بولمىغاندىكىن، يىراق يەرلەرگە ئاپىرىدىغانغا ئۇلارنىڭكى مۇمكىنچىلىكى يوق. شۇنىڭ ئۈچۈن. ئەمدى گايى بىر ناھىيەلەردە ئانا تىللىق مەكتەپلىرىمىز بولمىسىمۇ، تەكلىپ بىلەن بولىدۇ. قازاقچە، ئورۇسچە سىنىپلىق مەكتەپلەردە ئانا تىللىق، ئۇيغۇر تىللىق سىنىپلار ئېچىلسا دېگەن. مۇشۇ سىلەرنىڭ ژۇتتىن، مېدېۋ ناھىيەسىنىڭ ژۇتىدىن مۇشۇنداق تەكلىپلەر چۈشتىمۇ؟ بىز بالىلىرىمىزنى ئانا تىلىمىزدا ئوقۇتاتتۇق، ھاكىمىيەت بىلەن سۆزلىشىپ، ئۇيغۇر تىللىق سىنىپلارنى ئېچىپ بەرسەڭلار دېگەنگە ئوخشاش تەكلىپلەر. ئەلۋەتتە، ئەلۋەتتە، ئەلۋەتتە. بولدىمۇ؟ ئەلۋەتتە، ئۇنداق ھەر قاچان يىغىنلاردا يا بولمىسا بىر ئولتۇرۇش بىر يەرلەردە ھەر قاچان ئۇنداق نېمىلەر چۈشىدۇ. تەكلىپلەر. تەكلىپلەر چۈشىدۇ. ئۇيغۇر مەكتىپى ئېچىپ بەرسە بىزگە شۇنداق ياخشى بولاتتى دېگەن جىق، جىق ئاتا-ئانىلار ھازىرقى، بۇرۇنقى ۋاقىتلاردا ئۇنداق كۆڭۈل بۆلمەتتى، بىراق ھازىر جىق ئاتا-ئانىلار شۇنداق كۆڭۈل بۆلىدىغان بولدى. بالىلىرىمىز ئۇنتۇپ قالمىسىكەن بىزنىڭ تىلىمىزنى، بىزنىڭ ئۇرپ-ئادەتلىرىمىزنى ئۇنتۇپ قالمىسىكەن بالىلىرىمىز. يەنى باشقا يەرلەردىغۇ، مانا ئەمدى شەھەر ئەمەس، ناھىيەلەردە، ئۇ ياقلاردا ياخشى ئۇيغۇر مەكتەپلىرى بار، بالىلار ئۇيغۇرچە سۆزلەيدۇ. بۇ شەھەر بولغاندىكىن، ئەپسۇس، شۇنداق بولۇپ قالدىكەن. ئاشۇنداق ئۇسۇنۇشلار، نېمىلەر بار، تەكلىپلەر بار ئاتا-ئانىلارنىڭ تەرىپىدىن. ئەمدى تۇران قىز ھەدە، كېلەچەكتە مۇشۇ ئۆزىڭىز ئاتقۇرۇۋاتقان ۋەزىپىنى، خىزمەتنى قانچە ۋاقىت داۋاملاشتۇرالىمەن دەپ ئويلايسىز؟ يەنى قانچىلىك تەن سالامەتلىكىم يەتسە. ھارمايمەن دەيسىز. ياق. ئەمدى شۇنداق دېگەن بىلەن بەرىبىرمۇ كەينىڭىزدە ئۆسۈپ كېلىۋاتقان بىزنىڭ ياش ئەۋلادلىرىمىز بار، شۇلارنىڭ ئىچىدە تەربىيەلەپ قويغان شاگىرتلىرىڭىز باردۇ كېلەچەكتە؟ ئورنۇمغا قويىمەن دېگۈچە ياكى بولمىسا سىزنىڭ ئورنىڭىزدا مەن تۇران قىز ھەدە خىزمەت قىلاي دېگەنگە ئوخشاش ھەدىلىرىمىز بولسا. ئەمدى مەن تېخى ئەمدى 2 يىل، 2.5 يىل بولدىغۇ ئىشلەپ كېلىۋاتقىلى ئەمدى. نو، قىزلار بار، ئەمدى بايا مەن ئېيتىپ كەتتىمغۇ، ھەر بىر مەھەللىدە بىزگە ياردەمچى بولۇۋاتقان قىزلار بار، ئەمگەك قىلىدۇ، ھازىرمۇ قىلىۋاتىدۇ، قىزلارغا رەھمەت. رەھمەت، تۇران قىز ھەدە، مۇشۇ پۇرسەتنى پايدىلىنىپ، مېدېۋ ناھىيەسىدىكى بارلىق ژۇرتداشلارغا ئۆزىڭىز سالام يوللاپ قويسىڭىز بولىدۇ، شۇنداقلا بىزنىڭ تېلېتاماشىبىنلىرىمىزغا نىيەت تىلەكلىرىڭىز بولسا، مەرھەمەت. مەندىن، مەن ژۇرتداشلىرىمغا نېمە دەيمەن؟ تەن سالامەتلىك بولسۇن. بىزنىڭكى بالىلىرىمىز، نەۋرىلىرىمىز مۇشۇ ئۆزىمىزنىڭ ئانا تىلىمىزنى ئۇنتۇمىسىكەن دەيمەن. شۇ بىزنىڭكى ئەڭ بىر تىلىكىمىز. ئاتا-ئانىلار، بالىلىرىڭلار بىلەن ئۆيدە ئۇيغۇرچە سۆزلىشىڭلار. ھەر قاچان بىزنىڭ دەيدىغان سۆزىمىز شۇ. ئەمدى قەدەم تېلېۋىدېنىيەسىنىڭ تاماشىبىنلىرىغا بىزنىڭكى مانا، شۇنداق بىز شۇنداق خۇشال، مۇشۇ تېلېۋىدېنىيە ئېچىلدى. ئابدۇللا ئاكام ئاشۇروف رەھمەتلىك ئاچقانتى، نو، ئەپسۇس، ئۇ ئۆزىنىڭكى نېمىسىگە باغلىق توختاپ قالدى. سىلەر بالىلارغا رەھمەت، سىلەرگە مۇشۇ تېلېۋىدېنىيە ئېچىپ، مۇشۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا تاماشىبىنلارغا بىر كانال ئېچىپ بەرگەن بالىلارغا ھەممىسىگە رەھمەت دەيمەن. ئىشلىرىڭلار ھەر قاچان ئىلگىرى باسسۇن. مۇشۇنداق بىزنىڭ ئۇيغۇر مىللىتىمىزنىڭ ئىچىدە قەھرىمانلارنى ھەر قاچان مەشەگە قىچقىرىپ، سۆھبەت قىلىپ، كۆرسىتىپ دېگەندەك. بىزنىڭ ئىچىمىزدە ئۆتە كۆپ ئۇنداق ھېلىقى نېمىدە قېلىپ قالغان، ئەسلەنمەي قېلىپ قالغان قەھرىمانلار كۆپ ئۇنداق. شۇنداقلارنى خەلق بىلسىكەن دەيمەن. ئەلۋەتتە. بىزنىڭمۇ مەقسىتىمىز شۇ، سىلەردەك قەھرىمانلىرىمىزنى بىزنىڭ تاماشىبىنلىرىمىز بىلەن تونۇشتۇرۇش. رەھمەت سىزگە، ئاپىرىن، تۇران قىز ھەدە. نۆۋەتتە بىزمۇ سىزگە چىن دىلىمىزدىن، ئۆزىمىزنىڭ نامىمىزدىن، شۇنداقلا تاماشىبىنلىرىمىز نامىدىن زور تەن سالامەتلىك، ئىجادىي ئۇتۇقلار، شۇنداقلا ئايال بەختىنى تىلەيمىز. رەھمەت. رەھمەت سىزگە. رەھمەت. ھۆرمەتلىك تېلېتاماشىبىنلار، ئېسىڭىزگە سالساق، بۈگۈن بىزدە مېھماندا بولغان ئالمۇتا شەھىرى مېدەۋ ناھىيەلىك خانىم-قىزلار كېڭىشىنىڭ رەئىسى ئىلاخۇنوۋا تۇران قىز ھەدىمىز بولدى. بىز بولسا خوشلاشمايمىز، پەقەت كېلەسى پروگراممىغىچە ساق-سالامەت بولايلى.